السلام علیکم بھائی جان، اڄ ابے آکھے پہلی تھی ڳئی ہے، پیسے ݙے۔ بھائی جان، اے حج دے پیسے رکھے ہن لکا کے، اڄ یاد ہے نا اتھوں کڈھ آیا۔ اے ہک ٻئے کونے اچ بس دے رکھی ودا، میں اتھوں کڈھ آیا۔ حالی کونے پھرلیندا ودا، ہݨ بݨے سوچ سوچ کے نا، کونے بس دے پھرلینے کہ پیسے نکلدے نے پاکستان بھیجݨے۔ ہک ہک ریال ݙکھا۔ بھائی جان، اے ہݨ شادی کراوݨی ہے، شادی دا پروگرام ہے۔ اے ہݨ ریال ریال کٹھے، 5 5 ریال کٹھے کیتی پئے ہیں بھائی جان۔ ٻیا کجھ کائنی، شادی کراوݨی ہݨ، شادی دی لالچ ہے۔ ہر کونا پھرولی پئے ہݨ، بس دا ہݨ ول ہونے کونے پھرولݨ۔ پیسے اتنے قیمتی تھئے پئے نا، شادی کرݨی، ٻیا کوئی مسئلہ کائنی۔ ہݨ اتھے کن 5 5 روپے جیویں بچدن، او لکائی پیا۔ کوئی 20، 30 ریال اتھے تھئے پئے، 40، 50 ریال۔ ایویں سمجھ سبھی کھاتا ہے، ہݨ کٹھے کریندے پئے کونے پھرول کے۔ شادی دی خوشی۔ شادی دی خوشی، ہݨ شادی کرݨی، ٻیا کجھ کائنی۔